Welcome to Spoken Arabic 2.0. Let's start. وہ ذہین ہے. وہ ذہین ہے. He is smart. هو ذكي. هو ذكي. مہربان بنو. Be kind. کن رحیما. کن رحیما. میں ڈرا ہوا ہوں. I am afraid. انا خائف. انا خائف. میں تمہیں چاہتا ہوں. I want you. اریدک. اریدک. کیا میں غلط ہوں؟ Am I wrong? هل أنا مخطئ؟ هل أنا مخطئ؟ میں غریب ہوں. I am poor. أنا فقیر. أنا فقیر. میں خوش قسمت ہوں. I am lucky. أنا محظوظ. أنا محظوظ. میں تمہیں سن رہا ہوں. I am listening to you. أنا أسمعك. أنا أسمعك. میں پڑھ رہا ہوں. I read. أنا أقرأ. أنا أقرأ. میں نے یہ دیکھا. I saw that. رأيت ذلك. رأيت ذلك. مجھے باہر جانا ہے. I must go out. يجب أن أخرج. يجب أن أخرج. مجھے کام کرنا تھا. I had to work. كان علي أن أعمل. كان علي أن أعمل. كان علي أن أعمل. مجھے کام کرنا تھا. I had to work. كان علي أن أعمل. كان علي أن أعمل. اس نے مجھے جانے پر مجبور کیا. It made me go. جعلني أذهب. جعلني أذهب. دیکھو میں کیسے کرتا ہوں. Watch how I do it. شاہد كيف أفعله. شاہد كيف أفعله. مجھے دیکھنے دو. Let me see. Let me see. دعني أرى. دعني أرى. یہ پیارا ہے. This is cute. هذا لطيف. هذا لطيف. کیا یہ صحیح ہے؟ Is this correct? هل هذا صحيح؟ هل هذا صحيح؟ خاموش رہو. Stay quiet. ابقى ساکتا. ابقى ساکتا. میں نے اسے بتایا. I told him. اخبرته. اخبرته. جیسا تم کہتے ہو. As you say. كما تقول. كما تقول. سب کو سلام. Hello everyone. مرحبا بالجميع. مرحبا بالجميع. میں اپنے بھائیوں سے محبت کرتا ہوں. I love my brothers. أنا أحب إخوتي. أنا أحب إخوتي. تم کہاں جاؤ گے؟ Where will you go? إلى أين ستذهب؟ إلى أين ستذهب؟ اپنے کمرے میں رہو. Stay in your room. ابقى في غرفتك. ابقى في غرفتك. ہم یہاں نئے ہیں. We are new here. نحن جدد هنا. نحن جدد هنا. وہ واپس آئے گا. He will return. سيعود. سيعود. میں
گرم کافی پسند کرتا ہوں. I like hot coffee. أنا أحب القهوة الساخنة. أنا أحب القهوة الساخنة. میں یہ کتاب پسند کرتا ہوں. I love this book. أنا أحب هذا الكتاب. أنا أحب هذا الكتاب. یہ اچھا گوشت ہے. This is good meat. هذا لحم جيد. هذا لحم جيد. تمہیں اسکول میں دیکھوں گا. See you at school. أراك في المدرسة. أراك في المدرسة. کیا تم واقعی ٹھیک ہو؟ Are you really okay? هل أنت بخير حقا؟ هل أنت بخير حقا؟ تم کیوں جا رہے ہو؟ Why are you going? لماذا أنت ذاهب؟ لماذا أنت ذاهب؟ میں صرف مذاق کر رہا تھا. I was just joking. كنت أمزح فقط. كنت أمزح فقط. کیا تم استاد ہو؟ Are you a teacher? هل أنت معلم؟ هل أنت معلم؟ میں یہ ویڈیو پسند کرتا ہوں. I love this video. أنا أحب هذا الفيديو. أنا أحب هذا الفيديو. تم مذاق کر رہے ہو. You are joking. أنت تمزح. أنت تمزح. تم کامیاب ہو. You are successful. أنت ناجح. أنت ناجح. برائے کرم سبسکرائب کریں. پلیز سبسکرائب. من فضلک اشترک. من فضلک اشترک. میں اندر ہوں. I am inside. أنا في الداخل. أنا في الداخل. میں باہر ہوں. I am outside. أنا في الخارج. أنا في الخارج. یہ اہم ہے. This is important. هذا مهم. هذا مهم. کوئی بات نہیں. It's okay. لا بأس. لا بأس. تم بیمار ہو. You are sick. أنت مریض. أنت مریض. میں نیا ہوں. I'm new. أنا جدید. أنا جدید. یہ ناممکن ہے. It is impossible. هذا مستحيل. هذا مستحيل. وہ تیز ہے. They are fast. هم سریعون. هم سریعون. یہ بڑا ہے. It is big. هذا كبير. هذا كبير. میں سن رہا ہوں. I am listening. أنا أسمع. أنا أسمع. میں نے یہ پڑھا. I read that. قرأت ذلك. قرأت ذلك. مجھے جانا ہے. I must go. يجب أن أذهب. يجب أن أذهب. یہیں رہو. Stay here. ابقى هنا. ابقى هنا. کیوں؟ Why? لماذا؟ لماذا؟ میں ہمیشہ. I'm always. أنا دائما. أنا دائما. میں نہیں کر سکتا. I can't. لا أستطيع. لا أستطيع. برائے کرم. Please. من فضلك.
من فضلک، میں کچھ نہیں چاہتا. I don't want anything. لا أريد أي شيء. لا أريد أي شيء. میں عورت ہوں. I'm a woman. أنا امرأة. أنا امرأة. کیا یہ سب ہے؟ کیا یہ سب ہے؟ Is this all? هل هذا كل شيء؟ هل هذا كل شيء؟ کس کو پرواہ ہے؟ Who cares؟ من يهتم؟ من يهتم؟ کیا میں واضح ہوں؟ Am I clear؟ هل أنا واضح؟ ہم پرسکون ہیں. We are calm. نحن هادئون. نحن هادئون. میں یہاں ہوں. I'm here. أنا هنا. أنا هنا. میں اطاعت کروں گا. I will obey. سأطيع. سأطيع. میں کام کروں گا. I will work. سأعمل. سأعمل. میں ٹھیک ہوں. I'm fine. أنا بخير. أنا بخير. مجھے مدد کی ضرورت ہے. I need help. أنا أحتاج إلى مساعدة. أنا أحتاج إلى مساعدة. میں مشکل میں ہوں. I am in trouble. أنا في مشكلة. أنا في مشكلة. کل میں کھانا پکاؤں گا. Tomorrow I will cook lunch. غدا سأطبخ الغداء. غدا سأطبخ الغداء. میں رات کا کھانا کھاتا ہوں. I eat dinner. أنا أتناول العشاء. أنا أتناول العشاء. میرے پاس نوکری ہے. I have a job. لدي وظيفة. لدي وظيفة. مجھے نقشہ چاہیے. I need a map. أحتاج إلى خريطة. أحتاج إلى خريطة. میں فطرت سے لطف اندوز ہوتا ہوں. I enjoy nature. أنا أستمتع بالطبيعة. أنا أستمتع بالطبيعة. میں کافی پیتا ہوں. I drink coffee. أنا أشرب القهوة. أنا أشرب القهوة. مجھے ہوٹل چاہیے. I need a hotel. أحتاج إلى فندق. أحتاج إلى فندق. میرے پاس فون ہے. I have a phone. لدي هاتف. لدي هاتف. میں دوا لیتا ہوں. I take medicine. أنا أتناول الدواء. أنا أتناول الدواء. میں ناشتہ کرتا ہوں. I eat breakfast. أنا أتناول الفطور. أنا أتناول الفطور. میرا ایک دوست ہے. I have a friend. لدي صديق. لدي صديق. میں انگریزی پڑھتا ہوں. I study English. أنا أدرس اللغة الإنجليزية. أنا أدرس اللغة الإنجليزية. میں دریافت کرنا پسند کرتا ہوں. I like exploring. أنا أحب الاستكشاف. أنا أحب الاستكشاف. میں خوش رہنا پسند کرتا ہوں. I like to be happy. أنا أحب أن أكون سعيدا. أنا أحب أن أكون سعيدا. میں پارک میں چلتا ہوں. I walk in the park. I walk in the park. أمشي في الحديقة. أمشي في الحديقة. جھوٹ مت بولو. Don't lie. لا تكذب. لا تكذب.
سوال مت کرو. Don't ask. لا تسأل. لا تسأل. مت رو. Don't cry. Don't cry. لا تبكي. لا تبكي. مت دوڑو. Don't run. لا تهرب. لا تهرب. مت کودو. Don't jump. لا تقفز. لا تقفز. انتظار مت کرو. Don't wait. لا تنتظر. لا تنتظر. مت چھپو. Don't hide. لا تختفي. لا تختفي. مت رکو. رکو مت. رکو مت. Don't stop. لا تتوقف. لا تتوقف. فکر مت کرو. Don't worry. لا تقلق. لا تقلق. مت بھولو. Don't forget. لا تنسى. لا تنسى. لا تنسى. ہچکچاؤ مت. Don't hesitate. لا تتردد. لا تتردد. وہ مت کھاؤ. Don't eat that. لا تأكل ذلك. لا تأكل ذلك. بات مت کاٹو. Don't interrupt. لا تقاطع. لا تقاطع. Like, share and subscribe for more videos like this.